بڑا تلا کیا دھمکی لائی بٹ لائی بٹ کیڑا مقبول مقابلہ کروا سنا ملی گنتی ویکھیے دربار بابے دا بابے پیدل نہیں ہوا جانا بیڑیاں لگی مقبول سوال گیا ہر کوئی بھی نہیں گیا بول گئی او تو دس تو دا سمبا دا مان بارے کنتے جواناں کھا دی بوری ہاڑے مربے تک لا جے تن تا منسا او چلا جواب چل چلا چل چلا میں سوال پوچھے سو او تا دس ائی دے وے او کنے اج کنے کڈے باقی کی اے دس اے او کے اچھا سنمی نو دس دے سنمی نہ لئی سو لگدی دو تے دو دا
ਦਾਸ ਕਾਇ ਤਦਾ ਉਹ ਤੇਰੀਆਂ ਦੋ ਨਹੀਂ ਖੋਤੇ ਨਹੀਂ ਤੇਰੀਆਂ ਦੋ ਨਹੀਂ ਉਹ ਖੋਤੇ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਹੀ ਦੋ ਹਨ ਦੋ ਮਗਰ ਉਹਨਾਂ ਦੇ ਦੋ ਹਨ ਦੋ ਬਗੇ ਤੇ ਦੋ ਅੱਗੂ ਹਾਂ ਦੋ ਹੈ ਤੇ ਤੇਰੀਆਂ ਦੀਆਂ ਦੋ ਨਹੀਂ ਹਨ ਇਹ ਲੱਤਾਂ ਐਵੇਂ ਟੁੱਟਦਾ ਕਿ ਲੱਤਾਂ ਉਹ ਖੋਤੇ ਦੀਆਂ ਪੰਜ ਹੱਥ ਨਹੀਂ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਲੱਤਾਂ جان کے